ሳልሳይ ሳልሳይ ፍቅር ገንዘብ ፍቅር ገንዘብ ገንዘብ ተጠቀሙሉ እምበር ኣይጠቐመልኩም። ገንዘብ ክህልወኩም ናይ እግዚኣብሔር ፍቓድ እዩ። ብገንዘብ ክባርኸኩም ናይ እግዚኣብሔር ፍቓድ እዩ። ነቲ ገንዘብ ከተፍቅርዎ ግን ዘፍቀርካዮ ነገር ህይወትካ ይኻትዎ፣ ግዜኻ ይኻትዎ፣ ጉልበት ከተፍቅርዎ ግን ሙት ክትብልሉ ግን ስር ኩሉ ክፉኣት ይበሃል። ናይ ኩሉ ክፉእ ነገር መበገሱ እዩ። ናይ ሰይጣን ናባኻ ክመፅእ፣ ጭንቀት ናባኻ ክመፅእ፣ ጥርጣሬን ፍርሓትን ናባኻን ክመፅእ፣ ስግኣት ናባኻ ክመፅእ፣ ፅልኢ ቂም ብምልኡ ነዚ ዘለካ ፍቕሪ እዩ። ቀዳማይ ጢሞቴዎስ 6:10 ፍቕሪ ንገንዘብ ተለዎ ሓደ ሰብ ናይ ኩሉ ክፍኣት ሱር ኢልዎ። ከምቲ ልክዕ ንጎይታ ዘለካ ፍቕሪ ንጎይታ ብመጠን ዘፍቀርካዮ ናይ ኩሉ በረኸት ምንጪ ሓልዮት ኣምላኽ ሓለዋ ኣምላኽ ፍቕራ ኣምላኽ ለውሃት ኣምላኽ ናባኻ ዝስሕብ ንገንዘብ ካብ መጠን ደፍቀርካዮ ጭንቀት ጥርጥር ፍርሓት ስግኣት ናባኻ ክመፁ እዮም። ካብ ጎይታ ማዕረ የሱስ ኣብ መፅሓፍ ቅዱስ ሰሪዑ ዘሎ ሓደ ገንዘብ ማቴዎስ 6:24 ረእይዎ ማዕሪኡ ሰሪዕዎ ማዕረ እግዚኣብሔር ማዕረ ክርስቶስ ሰሪዑ ዘሎ ገንዘብ እዩ። ማቴዎስ 6:24 ንክልተ ጎይቶት ክትግዝኡ ኣይኮነልኩምኒ ወይ ንየሱስ ወይ ከይልዎ ንገንዘብ ናሓዲኤን ፍቅሪ ንገንዘብ ተለኩም ከቢድ እዩ። ኣነ ፍቅሪ ገንዘብ ከም ዘለኒ ምምንታይ ይፈልጥ? ኣይ ስራሕ ዲኻ ትብል ዘለካ ኣብዚ ኣርባዕተ ነገር ክዛረብ ቁፅሪ ሓደ ምስራሕ ፍቓድ እግዚኣብሄር እዩ። ሰሪሕኩም ምእካብ ፍቓድ እግዚኣብሄር እዩ። ቁፅሪ ክልተ ገንዘብ ምርካብ ፍቓድ እግዚኣብሄር እዩ። ቁፅሪ ሰለስተ ገንዘብ ክጥቀምሉ ፍቓድ እግዚኣብሄር እዩ። ቁፅሪ 4 ገንዘብ ክጥቀመልኩም ፍቓድ ኣምላኽ ኣይኮነን። ከመይ ገይረ ፍቅሪ ገንዘብ ከም ዘለኒ ፈልጥ? ብሰለስተ ነገር፣ ቀዳማይ ኣይትህብኒ ኢኻ። ማዕረ ክንደይ ከም ዘፍቀርካዮ ነቲ ገንዘብስ መሃብ ትበሃል ኣባኻሲ ኣይሰርሕኒ ምብላዕ ጥራይ ኣሰርሕ ኣባኻ ከብዲ መልአ መሃብ ግን መሃብ ኩሉካስ ርእስካ ሕምም ከምዚኣ ብጣዕሚ ፍቅሪ ገንዘብ ከም ዘለካ ትፈልጥ ማለት እዩ። ምሳሌ 11 ገለ ይቁጥብ እሞ ኢልካ ይነዲ፣ ገለ ይዘርእ እሞ ብዘይ ኢልካ ካ ይባርኽ ኢልካ። ስለዚ እቶም ሃፋትም ኢልካ ቀዳማይ ጢሞቴዎስ 6:19-20 እቶም ኣብ ምድሪ ዘለዎ ሃፋትም ኢልዎ ቀዳማይ ጢሞቴዎስ 6:19-20 በቲ ልዕሊ ኩሉ ክንሕጎሰሉ ዝግባእ ጎይታ እምበር በዛ ሓላፊ ኣምኒ በዛ ሓላፊ ገንዘብ ከይእመኑ ንገሮም። ካልኣይ ነጥብታ ያላ ትእመኖ ትውከሎ ነቲ ገንዘብ ትውከሎ። መፅሓፍ ምሳሌ እኮ ኢልካ ንሃብታም ገንዘቡ ዕርዱ እኮ ኢልካ፣ ድኻ ግን ከውሉ የብሉን እኮ ኢልካ ትውከሎ። በቃ ትፅጉዖ ትድገፉ ብገንዘብ ስኩሉ ዝኸውን መስለካ ማዕረክ እንደይ ፍቅሪ ኣለካ ርእዩ። ቀዳማይ ኢለኩም ኣይዘርእኒ ኢኻ ምሳሌ 11:11 ጀሚርኩም። ካልኣይ ከዓ ትውከሎ ቀዳማይ ጢሞቴዎስ 6:19 ያ ሳልሳይ ቀዳማይ ደኩም ትቁጥብ ኣይትብኒ ካልኣይ ትውከሎ። ሳልሳይ ንዕኡ ከተምፆ ዘይግባእ ግዜካ ትኸፍል ዘይግባእ ግዜ ኤፌሶን 5:15-17 ብፍላይ ካብ ዕብራውያን 13:5 ካብ 1-5 ዕብራውያን 13 ንብረትኩም ብዘይ ፍቕሪ ገንዘብ ይኹን እግዚኣብሔር ኢሉ እዩ ንሱ እግዚኣብሔር ኢሉ እዩ። ኣሓድገካን ከቶ ዕሻይ ክብለካን እሞ ኣሓድገኒን ሰብከታ ይገብረኒ በል እምበር ንገንዘብ ኣፍቂርካ እቲ እግዚኣብሔር ዝበሎ ፎካስ ግበር፣ ኣብቲ ናይ እግዚኣብሔር ቃል ፎካስ ግበር። እምበር ፍቅሪ ገንዘብ እንታይ እዩ ዝገብረካ ትልኩም ግዜኻ ብዙሕ ክትቦ እዩ ዝገብረካ። ኦቨርታይም ኣይስርሑ ይበልኩን ደቆም ገዲፎም ኣንስቶም ገዲፎም ስርሖም ገዲፎም 17-16 ዝስርሑ ኣለዉ። ደቕርብልካ ምክንያት ንበይኒ እዩ ኣስመራ ደላ ገዛ ይተመመትን ይብለካ ሓውታ ደላ ገዛሲ ኣይተመመትን መንደፈራ ደላ ክላሲ ካልኣይ ሩም ገብረላ ኣለኹ ብለካ። ካብ ጸሎት ወፂኡ ካብ ምንባብ ወፂኡ ደቁ ኣይርኢ ሰበይቱ ርክብ የብሉ። እዚ ክቱር ፍቅሪ ገንዘብ እዩ። ኣብ ዓለም ደሎ ነገር ኣይውዳእን። መፅሓፍ ቅዱስ ኢሉ ዓይኒ ብምርኣይ እዝኒ ብምስማዕ ኣይፀግብኛ። እቲ ናይ ኣምላኽ ግዜ ወሲድካ እቲ ናይ ፋሚሊ ግዜ ወሲድካ እዚ በረኸት ኣይምሰልካ ፀላኢ እየ ዙረካ እዩ ዘሎ ፍቅሪ ገንዘብ እዚ። እሳ ምስ ወዳእካ ኢኻ ናይ ሓውካ ገዛ ክትመፅያ ናይ ታድ ገዛእካ ገዛ ፈሪሳ ክሰምዕካ እንደገና መንደቅ ያኸ ኣለካ ከም ይኮነ ኦቨርታይም ሰርሑ ዶ እወ ህይወትካ ብዘይጎድእ መንፈሳውነትካ ብዘይጎድእ ሰበይትኻን ደቅኻን ብዘይጎድእ ወይ ጥዕናኻ ብዘይጎድእ መገዲ ኣምላኽ ጥዕናኹም ክትጉድኡ ይደሊ። ቅዱሳን ነጥዕናኹም እዚኣ ክምስክረልኩም ኣነ ደጋጥመኒ
أنا بزحات كم زلكم حجوك نجملكم توم سنة زقل قولوا زلون زلورون نجروكم خلي أمتى زلوا طلع كون زي تلوتكم على تي أمنا ساكريفايس لزقبر أمنا واقص لزخفل بزي لك بسم أقل قلوس I don't know I don't know نجروكم ما كل سلس ساعات رين دادك أذكر بعد ساعات رين نوي حكي ده كسل أنا جميل ركز أبير تاكل زرين تفطر حسيت أنا خي تبليني بعلخ بعلخ بس خاطري تي تكبر شعازنا قحكو مالتي شعازنا قحكو كم تسقب بقى كجدفكو ونقدم سأم لا تزغني بزحته محيش تاك بالدليل مثلكم تعنا خم زي قد ما قد هي سبي تخاب زي قد دك خاب دي قد تدي كون اكسترا عند هذا بحال نام من قصيت عن اكسترا خيت خيت دو ريلاكس تقبرون ساونا باس توس دلو تزانا قالو خال عدد خدولو مجدي لايف نسقاخ انجو تقبرون السقاخ هاسي يوت زر قالو دقبر نقر قبر تقنزب نعاها مشي خايو خطك امو اللي مركت كامل كايكونا عين خط وع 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 يلو سقاخ مس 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 يلو كله لا ساكريفاي مس لك نون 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 فارجن زب فارجن زب يوتكم كي وسطه قالوا لهم كأزق بيبكم وبانكي زق بيبو زق بيبو زق بيبو رديئة يلن ذهب يلن دقل يلن دخاتات يلن نقل قلوت نعي أملاخ يلن بك بخ بيخي لك ياكم أملاخ كأبانك تاتكم ريقل لك فارجن زب أني خصكم يتبع كويلك كانت حدا نحطه تو مالتي كندي نام من قست أملاخ كندي ناقزي أبير سرح كندي ناقزي أبير عيو تقاس عسكا كل حد عندي عيو تبشم يعني رقوي تابارك كابل يرخي نو فأرغن زبيس توا تايسي فأرغن زب كل يوم نابل غنزب كي اللي نادو خلنا اكب فقاد أملاخ دي أكبو مبر لبا ما تكون مبر سيف قبورو غنزب مبر سريحكم حزو مبر يهلوكم مبر قزا قز مبر مكينا جزء أمبر تمرت جزء أمبر تندل نبرة نبر أمبر فقد أملاك عنديو إن كلت هنجر ينزلكم زرع أي you know يا نزرعي أبز هذا اللي قال كأنا فرس هاي نمنيو إرتراوي ني إرتراوي محجز أي فوتونيو لوليا هاي لحفتي قوي تاي بارك جن أفريسنا يلا نجح صبر اختي إخ تحاسبكم بحال عنديو إرتراوان كيني سامع سامعنا نادي بن إزق على زن أفريسنا يحق جزء إينا يومينا يجوبري أم قدسان جن مرد أنت مرتند اليوم للا حفتين بر كم يبحالي سيس قدسان دوا تايسي قبارون برقين نزر إدخون كأي هلو برقزاخت قزء مكيناخت قزء تبقنا براخت نبرو نايب بخم حسابي نزر إدخون كأي هلو قدسان بفقري قنزب أبلو تسألائك حزاكم تتنقو كن كتل سلزهنا نسانا تنحو بهواري حنا شيم تداليو زلقا فيديو تات باغو متانك متصاكو نزا اي حساندو و اذا دول طوقو نسفحه قال صقا فلطت مس تداليو كيبرون مينستري سكول @gmail.com بمصحف ناي مسغبا حبريتا كترغبو وي اب تحت زولو لينك بمتقام تمرت مصحف قدوس كتمسغبو كم اتخلو عند حبرنا كم اون بهواري حنا شيم تداليو مصحفتن سيديتاتن نمركب بذا بسكرين زولو تليفون قطري يركبونا إذا نايت أجا أجل كلود نبزحات متان كبتسه الجامكون بمركات خفال إزبرخات كتكونوا التدليو نايزي منستري بارتنرشيب ويحابيركم عيات متان كتكونوا أب كيبرون بارتنرشيب @gmail.com بمصحف وي بزي أب سكرين زولو تليفون رخبنا نسخاتكم بروحاتي تخالى أي أخليل إنا كرئي مالتيو أخليل عوت دبل كنرينا أخليل عوت نمني زوهاب أب سماي تصبح أب كان مجزي أبير مسكدنا أخلي العوض زركب مني كلنا أيفال بهالتينا تايدا أيو أخلي العوض رخو توم جزاء رأسهم قتي أم تصنحو إلنا تزاربنا نيرنا كدامي كورنطوس تاشاعم عرف كعسان أربعة تنكم بولكمي كدامي كورنطوس تاشاعم عرف ك كدامي كورنطوس تاشاعم عرف تانكيو كعسان أربعة تنكم بولكمي أبت السفرة قد الدم زك أدادهم كل لاتهم كم زقويو أب السفرة قد الدم حجي أب بشكل تاخوني أب إجر قوي أخوني كل سب مسمر اللو أم مسمرهم كم زعاتو ويدو نت أسبع عوض جنا حدا خم زوس ده كل ما ود الدر اللو دوس ده جنت قلت في تقدم عيد وصي أسبع عوض عيد فلت نفلت بقى نساتهم انت خرخوا خم قويو
እትጓዮም ታዩ መጠን አለዎ መስመር አለዎ ፍሽካ ይንፋህ ይኸዱ ቀዳማይ ድወፀ ተዓወተ ዓዊት ካብሃል ታሽልማ ትቕበል እዚኦም ኢሉ ነዚ ምድራዊ ሽልማት ክረኽብዮም ዝጎይ ደለዉ ኢሉ ፅቡቅ ሕጂ ኣብዚ ብጣዕሚ ኤግዛምፕል ገይሩ ኣምፂልና ደሎ ጎይት እዩ እቲ ዝቃለ ዘበለ ብኩል ነገር ስምዑኒ እቲ ዝቃለ ዘበለ ብኩል ነገር ነፍሱ ይገቲ ኢልካ ኣብ ቃልሲ ዓለም ኣብ ቦክስ ዓለም ኮነ ኣብ ብሽክለታ ዓለም ኮነ ኣብ ጉያ ዓለም ኮነ ኣብ ኩዕሶ ዓለም ኮነ ኣብ ብምሉእ ስፖርታዊ ንጥፈታት ኣብ ቅድድም ዝኣቱ ዘበለ ነፍሶም ይጎትኡ እዮም እዚ ፖሊሲ ናይ ስፖርቲ እዩ ምሕደራ ናይ ስፖርቲ እዩ ሰሪቆም እንተዘይኮይኖም ማለት እዩ ብምትላል እንተዘይኮይኖም ከም ስርዓት ፕሮፌሽናልስ ክትትል ዝግበሮም ሰባት ኣለው እዚ ከዓ እንታይ እዩ ብሓይሊ መስተ ከይስነፉ ብደቂ ኣንስትዮ ከይስነፉ ብትህኪት ከይብልዑ መጠኖም ክገትኡ ኣለዎም ርእሶም ክገትኡ ኣለዎም ሻምፒዮን ከብሉ ስኢልካ ይኮነ ድመፅእ ማለት እዩ ስኢልካ ይኮነ ድመፅእ ነዞም ሆላንድ ዝበሃሉ ዓዲ ንሆላንድ ዓዲ ብኩዕሶ ኣዝዩ ኣዝዩ ዘፍለጦም ነዊሕ ዓመታት ዝገበረ ውሩይ ተፃዋታይ ኩዕሶ ብሓይሊ መስተ ይስነፍ ከም ዝነበረ እዩ ዝረበሉ ኣብ መንጎ እቶም ብምሉኦም ኣሰልጠንቱ ከይተረፈ ብምልክት ከም ዘፍቅድሉ ንዕረፍቲ ዝበሃል ወፅ ሰት ይምለስ ከም ዝነበረ ስፔሻል ሽጋራ ይፍለጥ ኣብ ማውትኡ ከዓ ስኮይኑ ፀኒሑ መጨረሻ ካብዛ ዓለም ማለት እዩ ስለዚ ይጥንቀቑዮም ካብ ደቂ ኣንስትዮ ካብ ሽጋራ ካብ ዘይተደሊ መስተ ኣብ ግዜ ፀወታ ጥራይ ደይኮኑ ኣብ ኩሉ ነገሮም ርእሶም ገትኡ ኣለዎም ሻምፒዮን ክኾኑ ምስ ሓይሎም ክጎዩ ምስ ሓይሎም ክቃለሱ ክጥንቀቁ ኣለዎ ኣነ ይዝከረኒ ቀደም ቀደም ኩዕሶ ኣዝየ ተፃወታይ ስለ ዝነበርኩ እሞ ነቶም ኣብቲ ገዛውትና ዝመፁ ዝተፈላለዩ ክለባት ኩዕሶ ነቀባብል ንኣሽቱ ኮይንና ብሓይሊ መስተ ዝስነፉ ሰባት መብዛሕቶም ዝረእኹም ክእለት ዘለዎም ኮይኑ ረኪበ ኣዝዮም ክእለት ኣለዎም ኣዝዮም ጥበብ ኣለዎም ንክዕሶ ሒዞማ ከመይ ኣብ ተግባር ከም ዝውዕልዋ እዮም ዝሓስቡ ምስ ጎየዩ ግን ተለኽ ተለኽ ክብሉ ትሪኦም ምስ ጎየዩ ግን ዓቕምታት ክውሕዶም ትሪኦም ምስ ጎየዩ ግን ኮላብስ ክኾኑ ትሪኦም ምስ ሓይሎም ምስ ብቕዓቶም እንታይ እዩ ተዳኢልካ ተሰኒፎም ኣለዉ ብሓይሊ ሽጋራ ስለዚ እሕእሕእ ክብሉ ኢካ ትሪኦም ታለንቶም ፕራክቲካል ክምፅኦ ይከኣሉን ኣምኣምሮ ጥራይ ተርፍ እዚኦም ይብል ኣሎ ጳውሎስ ኣብ ስፍራ ቅድድም ክዕወቱ መታ ነፍሶም ክመጠንሎዎም ኢልካ ክገትእዋ ኣለዎም ነፍሶም ሕጂ ኣብ ዓለምና ካብቶም ስሙያት ኣብ ታሪክ ኩዕሶ ፀወቲ ማራዶና ዝበሃል ኣርጀንቲናዊ ዘይእተውዎ ምክንያት ዝረብ ኣሎ እንታይ እዩ ተዳኢልኩም ብሓይሊ ዕፀፋርሲ ዝገብሩ ነይሩ ኢሎም ዝኾነ ሓይሊ መወሳኽሲ ይጥቀም ነይሩ እዩ ኣብ ምብል በፂሖም ማለት እዩ ኣብ ደሙ ተረኪቡ እዩ ኢሎም ካብ ስሙያት ናይ ዓለምና ኣይኮነን ኢሎም ብህዝቢ እምበር ብፌደሬሽን ዳብሉ ይዛረብሉ ኣሎ ኣይግባአኒ ማለት እዩ ምንም ዓይነት ወሰኻ የድልየን ቅድድም ዳኣቱ ሰብ ርእሱ ገትእ ክኽእል ኣለዎ ኣቐዲሙ ኣብ ውድድር ምስ ኣቲኻ ኣይኮነን ኣብ ኣቲኻ ኣቲኻ ኢኻ ጥሎማልፍ እዩ ከይድካ ኢኻ ዋትኮል ክትኣትዩ ኢኻ ናብቲ ቮላታ ማለት እዩ ኣብ መጀመርያ ግን ኦ ማይ ሎርድ ጂሰስ ያ ንኽድ ንቐፅል እሺ እዚኣቶም ነቲ ሓላፊት ዓስቢ ኮባ ምእንቲ ክረኽብዋ እዮም ከምኡ ዝጎየዩ እቲ ዝቃለስ ዘበለ ብኩሉ ነገር መጢኡ ነፍሱ ይገቲኡ እዚኣቶም ነቲ ሓላፊ ኣኽሊል ምእንቲ ቅበሉ ንሕና ግና ኢሉ ኩሉና ነቲ ዘይሓልፍ ክንቅበል ንኣነ ይበለን ንሕና ኩሉናቶም ማሕበር ኣምላኽ ኣብ ኣካል ክርስቶስ ዘለኹም ቅዱሳን ጉያ ኣለና ሓደ መቀዳደሚ ስፍራ ኣለና ሓደ መንፈሳዊ መስመር ኣለና ነስወከ በብ እተዋህበሉ መስመሩ እንድሕር ድኣ ጎዩ ቁስሊ የለን ምቆሳል የለን ካበይኡ እቲ ምቆሳል ድመፅእ ካበይ እቲ ሕማም ድመፅእ ካበይ እቲ ፀርፊ ድመፅእ ካበይ እቲ ረፅሚ ድመፅእ ካበይ እቲ ክትዕ ድመፅእ ካበይ እቲ ባእሲ ድመፅእ ተልካ መስመሩ ዘይፈለጠ ተቐዳዳማይ ብሽክለታ ላይ እንድሕር ድኣ ሰይሩ ላይ እንድሕር ድኣ ሰይሩ ዲኖው ቶቡርታዓት መስመሮም ሓልን ክኸዱ ፀንሑ ኣብ ቮላታ ክስዕሩ ብድሕሪት ጎይ ፀንሑ ክከብ ፀንሑ ነዊሕ ፃዕሮም ኮንቲ ይገብሮ ጥዋዕ ዒደብሎም ናቱ ሓንሳእ ምስ ጋደመ ሓንሳእ ምስ ተዘረረ ሓንሳእ ምስ ወደቐ ኩለይ ኣትወድቕ ብዙሕ ግዜ ውርያት ተቐዳድምቲ ዓለምና በዚ ብጣዕሚ እዮም ዘንፀርፅሩ ምክንያቱ ንፁሃት ክንስና ብግዳይ ብዝኾኑ ሰባት ንውቃዕ ኣለና ብሉ ቀዳሞት ክወፁ ዝግብኦም ተሓንፂፆም ተለሓፂፆም ደምደም ኮይኖም ፋንዉ ብምክንያት ሓደ ላይን ሰሓተ ሰብ ማለት እዩ መስመር ሰሓተ ሰብ
تتكون زقبا يقول كلا عمره فلا كلهم إلو ها من قد دوم يخدو أي قاصلون كأنا برو أب حدار كلنا نمسا يقول كلا عمره هاللويا يا بار دومي استاز بيكا ناسيا منفس كدوس تمسجن أم مسمريس لزق تخان تمسجن مسمريس لزفلت كان تمسجن بوه قوي سلاز حقس كان نتمسك او عرف سلاز قبر كان لي تمسكن ثانك يو رايو اليوم كبت يوم تشعت كسب عسرت حدا رايو كبت عليت يوم كبت عليت يوم كم حدا خاب اتوم يخم امين نبت ختما يورو لك يلك لي تخاب تشعت سقب عسرت حدا اب قصري يغوجو لك ابي اب قصري ناب الدبابي يديو لك او ماي لورد بحس ادم دغوي ندعل رايو كم سرق مساخو تاتو لك مع طن دا تاسوس كم سرق زللوم دا اتو تدا هذا ما اكل كرهو لك مدري اب قدميوم رعرع تبل لك ها سميات ينقطقط لك ابيت صحاين ورحني صلمتا لك ابيت كواخبتوم كا ابراهانوم يخول لك سفر سراويتو ازي عبي لك شو تنقال زفصن كا برتعو اغزي ابير اب قدم دم سراويتو اسمعه هو معلت اغزي ابير عباين ازياته تفرهنيا منك كصمما يخلص بلا تلي هذا اللي خرعي فقد شو مونتا بوست يقبر اللي كل سب فقد شو مونتا تنبيت يقل كلتا فقد شو مونتا رأيوا نبت ايو زدوف او يلبون دفء يلان مودا اسي قدف محنسات سي قدف مدماي سي قدف مقصال سي طرف مدفع كمان يلان وين دفافا ايو غات اللي كانت الدفافا ايوة تغل مدففا يلان ايلك شو مانتا بوست قور وازي اسكوالافتي ناتكم بروفايل غيركم بوست قورو ايميلكم واتكوالافتي ناتكم بروفايل على فيسبوك رايو كلتا شو مانتا نبس عايز ده في النص وكفي لك باب بما قد يحلف هو ماي لور ها اما اكادو ما اتواري اتو اندقنا اخا اي قوصلون يوم تخبرو قوصلو من قد اسب تخيدي لك بزا عبانا كان اسب صراح كتزارب زقبرك سرح كم زي بالكامل كتير وي سرح كا كستا كوين كارلو واتي كول تبالا شاتك كارلا تبالا شاتك كارلا تنقدي كود تخوين اللو قالا سبات او بلبوم زنبرا ناي زمانات حلمي حانت سب مسيح تفتسو مام سر ايوا او زمانات او لبوم تتنساس منفس او تنسي كالي اكا اخفتسو مام سر ايوا بدن كتبقن اي مسامراتهم قديفهم لايناتهم قديفهم ألا الناس ولو عيو قريفهم زليلهم كأتو خبلو أب حدقة تقال عبو زحات يوم زي الزاروون زي الزاروون أقل قلت من تايت فلتوهم تيلكمهم زي الزاروون دحسن معكم اللوخ مسمرون فريت أم اللوخ أب أملخ برأي تقال يتسل لهم اللو بقى قوي اللو ما عد زرب الزارب صبري أخم اللوخم أوه مسمرو أي فلتان تالاين أي فلتان أنا أب كورساتري كوين واتي كل كورساتري تسأتت ناي سايكل ود جزاوتنا اللي جروكم مثلاً نايت أجايز باتز نبر أنتي بوزت خير نير ناسين أنت هاي حقو سنة أنا أمس مرام يلا بزي بدنكت حد اندحر لاين سيرخه بملا أتود السوم كتعرف وشعو السوت هاي جيره خبل تا سبورت سبورتي سرحنا لاين أمس مركات تلو تايت أجمل باس يلا مس مركان تاي عيو خان تاي أو عد كان تايك مو تين الدحر أملاخ قلت سلك هذه أوه بعرض خير الله خاله حطوي خاله حطوي هذا جزيء مسمر دلوق أصابات عم تسحق قلص نيرم أزي أم هواريات يوم ناتهم لين جزيء أبير نجيروم أبلوك أس إسرائيل أربعة أربعين شعتنن جبر هوارات حدا حمشنن أبزن كلتي أنت يلوم من فسك تلوب سيخهم من فسك أتوبكم يو حيل أملاك تلوب سيخهم بينك تكاني خلوهم مجمرة نبير سالم بدنكت كاب أخا أنا بسماريا دحر يهودا كاسا اوسن مدري شو حمش شو كونتيننت اريكسا اسبينا با ابيلو خون هالو مالك كت كود يوخم كابير سالم يجو بك وانجل كسر قحو يخم يلو اذا لاين زي ازا مسمر زي ازا ماستر بلان زي اهيبو ازي اصل زي قبروا 3000 حساب بحن سعد حينهم هو ود نغاش 3000 حساب بحن سعد حينهم نتاي ماشي وام تلكم ابير سالم كوف فيلم يبل عسوت حمش شك عندك انا الحنم وي لاي شمونت شح بس ميت العسران شمونت شح العسران سب كوين كبل عجم يرو عبي تشارج بيك تشارج مانك دفرم قال يفهم متصرح
نبي أتيم توم هواريات قبل هواري شديشته كم حدا شو عطر إيوه نبي أتيم توم هواريات توم هواريات كونجل مسفح نابه أبح مزرقح طيب بهالزي كونجل منجر نابت أبح مزرقح كاب هيوت بخريستوس يسوس هيوت معدان نعمل له وكل كوين كه إنجرا معدان كاب جت أحزاب جت أمن تمر أي كوين سرح تحواوي سوهم توم سو أتقع زمزم جميرهم غريكا وان أمن تنيرهم أنستنا تقواني وان الله كل جميرهم إيه نتن أيهود صبحي أبزح تبلو لن نتي إندك عدنا أو حد تبلو لن كابتا لكا نقول عدخا كابتا حشروها نقول عدي نمن تايز مدلاو استبا عيلو عابن أوتي أزار عربن أوتي بمن قسترهم كهدون زقو بوم بحواتهم غريكا وان كهدون وانجيل سبي خمس وقت النت كفيلهم تباهلو أبنا يروم غازيت أشعر خوتو دقو بوم أبتانا يبيت أخريستيان ها ناي كومنت موهابيت شموم تعمليو هاي بحالة تازي نسر تباهل كارو خم چاوي تنكاسا قسيها ناي چاق أو إسرا هو أتلي سبعيك وسبعيك خوونا اللو والا بتمدر والا بتي ننفس هوا نقر بوم رو سبقت كوني لنا أو خبالا لعو كبالا لعو نقر تبالا لعا تبالا لعا وأخي ما نكبر تبايله مسمار لقيقهم ازخل لقص لقريقة وان تخينهم قسيلين لبنا قسيلو بزوم هواريات دبهولي لن لبنا قسيلو هواريات لبها قسيلو كاي باريخة كامبراتا يمهرك كامبراتا يسل ليل كامبراتا يقل قلق كامبراتا تحقو سنبر من اكزي ابي سرح هواريات شروع ديلي لكا لبها قسيل وا لبنا قسيلو كريقهم كريقهم من كاي شروع مبزح سقاط رايد الرأي هاو اخري اكاس قال املا خن صلات الرأيك كامبر سقاط رأيك واي تعيوخ بلا شوكا خلو خفاء واي مسمر كسحت كان لخا خفاء هبيت ابزي طوعتك خد ادخل لخا كمي نقرام كم تخون كنقروك ماي كلني كمي تقاقاي كم تخون كمي تتعرفاي كم تخون كمي شمكا خم تغفاء ميزراب لايف كم تمرح اي كان تيل يو برادر اي كان تيل يو ماي لور داوني خات خيط حبري او كل تشعي خات الرأي بدعم يخبيت بالطعم يخبيت كل التشعي خاطر رأي هستر زي ملكها تخون يس هو هل بيدرس هنكاس نداز دل كاس بصحيح تنباس لوك what the reason تايت reason مسمر لغيقهم تا مسمر لغيقهم اوه البيتر اكيون غلا هزبي شامون تشحن حنقلن كساعي دبدل لكم وهيتا سمعيلوهم نعاهم دخول سبات مروتينو شو عاد سبات نحنا تبهلت لنا خالي أيلو تقولت مثلاً قال أملاخ من قرن سبينات نجرات النايل نبغى أخذ من لسان النايل هو بدي مسمار كان دي خامتيها أبدي لين كاكو خامتيها زخلو قتشة قصي زخلو بأسي أزي زخلو بأس أزي أبشي وات أبزي قال قلوخ أبزي قال لكم زعاتكم من الجزية نبرة خطاي تخوني ملكتنا روك سبح قصني بأخم حزني أبدي بوتكم يخم دلله سب سخلو سبي دحاميكم عطا تخلو يمطيب لكم قدف مسمر علاتنا يلو مقوايا يتير مسمر مقوايا يتالاتنا مسمر بقى أنو يلك زا مسمر زيئا كن قوي ناك زيئا بير حساب كبدوسان او ماي لور لو مشت بزحنا قير ناخن رأي روان عسر تخلطم ونرأيا نعا عينا نرأز لنا روان عسر تخلطم ونرأيا كافق دا حالي جميرا أنا خم بقى مالتي قف هذا حدث أصلست أنا خم بالكمي مرها وحوي وصلنا قبل كالين ده حق اسكمه براوين أو ما يلور قف هذا حدث ما أنتي زي نحنا دم ما بخند زأكل دم أنا مسكر تخيب نخلنا نخل زخاب دنان نتستبك أنا حتى نرحق بتي ها أبكر منا تحنتي تلنا زلوا مك أدا دمي مك أدا دمي أبي لا تحنت أسكا أبي يا دلنا تحنت أسكا أنت أنت سألتك قام تدلها أبي يا دلّة تحنتاسك خمسة أني عدنا تقطعنا النور سيدي لكم أبي يا دلّة تحنتاسك أنت حجي تاخونا اللي مسي لكم لوك سلست اللو أنا بعلو أبزر أيو أبزر أيو قدسان أبزر أيو سلستي أنا زمبيرو زي أن رأيوان thank you سلستي رأيوان زمبيرو كيدا عند حرتة بحيلنس مسمر اللوان مسمر اللون زين رأيون هي أوك زي أبير بقى صديق اللي
ያው እግዚአብሔር ነው ጽድ የለ ያው እግዚአብሔር ሰላም ደሎ መገዲ በትዕግስት ነው ገይልካ ተሐንቲ ጽልና ለልክ ነታ ማከለ ይትረይዋ ተሐንጽላ ለመገዲ ሎክ ናይ ጎይታ ሰባት ኦኬ ለንቲ ኦኬ ስምዑኒ ابزي رايكم تغمطي لي رايكم دحان رايكم الله تغمطي له رايكم اللي راينو كم ظهر رايكم خول لسنا انا تفاجئ رايو اشي ابز رايو حاده كلته ثلاثه الله اذا مسمر اللهو اذا مسمر اللهو اذا مسمر اللهو ابيك باسو اي فالوتنيوم كمان يبلك ادلخ بزي اي وطر حاده خيد اللهو قطر خلطة بزي آيات كي يدلوا قطر سلسة بزي آيات كي يدلوا بك بطا تحانتي تقاتلنا دلا من قد نقوي نقوي إلي كابراوان عسر تغلطة طب حادة ساكلتة حنطات قالوا نخل لأمان تنقروا له قال أم لا خوزغن حنطات أقل قالوا خلو قال أم لا خوزغن مسمر اللو بزي آ هوارا عيدو بلك هو نباسترات ايتناشو ونقلوان ايتناشو ممهران ايتناشو مزمران ايتناشو انت ايت هاوار عندي خاطب الله هو بس يا اخي تونشف بس يا طبطب من قدها طبطب طبطب باستر ديلكا هو نابزي هاوار عيد بلتا ايد قامته كادلو انت ايد رئ كادلو وقول لح دبل كادلوس انت ايد عزمزمه كادلو انت خسكر زلخا نات كان دغور بس يا بس يا اذا طبطب كقرب حلاف لو هالكو بس يا اخي متى باستر نتك دكا اخلك وانجلاوي ادوت بلنا لها هو ابز خبابر انت هاي تكبر لها هو انت عيد قصاصا كاد الله بزنتا بزن دخيت بزخيت ابز بز سرح له بيرت من من قدوم يخدو اي قواصلو نوبرو افريقان معراب علم فلليو ازي هاجر اوروبا ابزلنا يشودن مسامرات الله برازر مسامرات الله انترفو حدت بحيل مستت تصنفو ويد ما تيني اجرس يوم دولو خافت مصنعتهم تيني اجرس بقروب قود خلو تزي كوينو رأي بزايد غيت سلاح ببلايتهم عدم ادو سرادك نستيو بعال مارغريتا حواتنا هو انا زن عبيت خزورا خلو ايد استبلا المكينة توم سفينسون توم عبيتي بزي ام تخودك اس ندابول لينو اس ندابول اس بزيا مسمور له بزيا افريكا ومتي خيل يلو خاب كينيا و بس خلاغس كل يسوم بديوم هرغي وديام دبلغا هرغي نبي خيدالو ربشا بي بي مسمر محلاو يلن زربانا مسمر حلو اكايدانا مسمر حلو اقلوتنا مسمر حلو باسي شو اب كل ابزلو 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 نبزوم ابزي ادلو تربش بشيت لو ماتي نزوم ابزي ادلو تربش بشيت ولو نزوم نغلا نغلا ممن قدوم يخدو نورو اي قاصلو كا نورو زغبركم تخاتاتلتنا منالبات لو معلتي كريستوس يسوس كم تهيوتو زهبني هيوتي كبود اللي امونا ينسحا صلوت كتسلي دلي اتولو اذا انا زولو قال دد دحري دقنا وكد ما املاخ نغرب قويتا يسوس يمسكنا كالوخ قالك اخسمع قزيز تزهب كاني انا حتي اتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو لبي امن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيوتكا كم زهب كاني حج لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترة كويني بسم يسوس Amen.